السلام عليكم ورحمة الله وبركاته. معكم فيديو جديد وفي تمرين جديد. عندكم exercice 7. Il dit que on munit l'ensemble R est égal à l'intervalle ouvert moins 1 de la loi de composition interne étoile définie par quel que soit x, y appartiennent à R, c'est-à-dire à l'intervalle, غير سمينا حنا R, tel que x étoile y égale x plus y sur 1 plus x fois y. La question الأولى كتقول لنا montrer que site groupe أولا هذه R étoile est un groupe، يعني مازال ما عرفنا واش الجروب ولا لا. question 1 les axiomes الإخوان إلى عاقلين les axiomes ديال الجروب شنو هما؟ l'associativité، l'élément neutre، le symétrie، يعني tous les éléments ديال هاد R étoile admis un élément neutre. نبداو دابا بالاسوسياتيفيتي. مزيان، اسوسياتيفيتي مزيان. سوا اولا واحد دوز éléments سوا x y trois éléments x y z appartiennent à R، ماشي R l'ensemble ديال النومبر غيال، وانما هاد الانترفال حنا دابا سميناه R باش بلا ما نبقاو نقولو موان 1. سي بون. R on a x étoile y étoile z égal اش كتعطينا x étoile هذه غادي نحولوها بحال هكا y plus z sur 1 plus y fois z qui est égal à quoi x plus هذا العدد كله y plus z sur 1 plus y z. هنا عفوا خصنا نديرو يساوي مع هاد السطر. مزيان. sur 1 fois 1 plus x facteur هاد العدد كله y plus z sur 1 plus y z. سي بون. دابا غادي نحاولو نحسبو نوحدو المقام هذا في هذا، يعني x facteur 1 plus y z plus y plus z sur 1 plus y z على عاوتاني نفس الشيء هنا نوحدو المقام، يعني غتولي 1 plus y z plus x fois y هي x y plus x z sur quoi 1 plus y، يعني وحدة دابا المقام 1 plus x y fois z. سي بون. إيكال، يعني ندير هكا x هنا x plus y plus z ها x y z جو هادي في هادي، هذا في هذا غيولي لنا غيعطينا x y z. غير سبقت هادو و درت هذا في الاخر x y z حتى هي. مزيان. وهذا الاخوان غتمشي لينا هذا مع هذا غيمشي لينا، لانه بحال الا قلتي a sur b sur c sur b. مزيان. راه هذا غيمشي لانه هذا غيولي a b فوا لانفيرس ديال هذا b فوا c، يعني بقى لينا a على c. راه هي هذه. هذا غيمشي لينا غيبقى لينا في التحت 1 plus xy plus xz plus yz. غير كنبدا ب xy xz yz. مزيان. هذه دابا x étoile y étoile z. نحسبو دابا الثانيه. الثانيه الاخوان هي قلنا x étoile y étoile z égal، نشرو هذه ولا نطبقو عليها هاد الخاصيه ولا هاد العلاقه اللي عطانا. مزيان. غتولي x plus y sur 1 plus x fois y étoile z qui est égal à هذه
x plus y sur 1 plus x y زائد z sur 1 plus هذه فهذه x plus y sur 1 plus x y fois z. C'est bon. مزيان. كي تيقال لك هو إيكال x بلس y بلس نوحدو المقام يعني هذا في الزد يعني الزد فوا ان زد بلس x y زد x y زد سور ان بلس x y في التحت غادي تولي المقام الموحد هو ان بلس x y غادي نضربو هنا ان بلس x y بلس x فوا زد بلس y فوا زد sur 1 plus xy. نفس الشيء هنا غادي نضربو بها على هذه غادي تبقى لينا x plus y plus z plus xy z sur 1 plus xy plus x z plus y z. هذه هي x إطوال y إطوال z. إلا لاحظتو كنلقاو بلي انه هذه كتساوي لنا هذه دو كوا لاسوسياتيفيتي. سي بون. ننتقلوا دابا لثاني حاجه اللي هي ليليمون نوتر. ليليمون نوتر. سي بون. نعتبروا واحد الأو هو ليليمون نوتر سوا أو l'élément neutre de R pour la loi étoile implique que alors on a quel que soit x appartient à R راه كما قلت لكم الانترفال ماشي l'ensemble des nombres réels. Alors x étoile à E est égal à E étoile à x est égal à combien? X. Alors quel que soit x appartient à R x étoile à E شحال كتساوي الإخوان؟ هي x plus E sur 1 plus x fois E. C'est bon. est égal à x. نخدمو بهذه أولا بهذه بحال. C'est bon. est égal à combien? Quel que soit x appartient à R tel que هذه في هذه غنديرو x plus E est égal à x facteur 1 plus x fois E. Quel que soit x appartient à R tel que x plus E est égal à x plus x au carré fois E. مزيان. هذه غتمشي هذا x غيمشي اش غيبقى لينا؟ quel que soit x appartient à R E moins x E au carré est égal à 0. Appartient à R tel que E عامل ل 1 moins x au carré est égal à 0. Donc quel que soit x أو لا صافي ما غاديش نديرو مازال quel que soit x غنديرو E égale 1 sur هذه يعني directement 0 يعني ليليمون نوتر هو 0. مزيان. هكاك. ننتقلوا دابا لثالث اكسيوم اللي هو l'inverse ou le symétrie, l'élément symétrie. L'élément symétrie ou l'inverse, c'est bon. غنختاروا واحد الاكس بريم سوا دائما كما كنختاروا او هنا كنختاروا واحد ليليمون نوتر هنا غادي نختاروا واحد لو سيميتري نعتبروه سوا اكس بريم لو سيميتري le symétrique de x dans R. Bien. Alors, quel que soit x appartient à R, on a x étoile x' égale à combien? X' étoile x égale à
ليليمون نوتر شحال؟ او اللي هو 0. مزيان. امبليك كو x étoile x prime شحال كتساوي x بلس x prime sur 1 plus x fois x prime qui est égal à l'élément neutre هو 0. équivalent dire que هذه في هذه غتعطينا 0 يعني x plus x prime égal à 0 implique que x prime est égal à 1 moins x. يعني لو سيميتري ديال x هو moins x. مزيان. بقى لينا دابا لا دوزيام كيسيون. ماشي لا دوزيام كيسيون، انما لقينا بلي انه هاد لا لوا اي اسوسياتيف، لانه هذه كتساوي لنا هذه. دوزيامون هاد لا لوا كيقبل لينا عنده واحد ليليمون نوتر وعنده واحد لا لو سيميتري ولا لانفيرس. دو اش غادي نقولوا؟ دو كوا ار ايطوال تاع جروب يتين جروب. هذا هو الجواب ديال السؤال الاول. ننتقلوا دابا للسؤال الثاني. سي بون. السؤال الثاني كيقول السؤال الثاني كيقول لك واش هاد الجروب اي ابيليان. يمكن تكون ابيليان، يمكن ما تكونش ابيليان. نفترضوا ولا نعتبر واحد جوج إليمون اكس y ابارتيان ا قلنا اكس étoile y ابيليان هو كوميتاتيف يعني تبادلي. مزيان. اللي هي اكس بلس y سور 1 بلس اكس فوا y اللي هي اكس اولا y بلس اكس سور 1 بلس y فوا اكس. علاش قلبت هادو؟ لانه لاديسيون هو كوميتاتيف، داكشي علاش قلبتو. ولا ملتيبليكاسيون كوميتاتيف. هذا اش غتعطينا؟ y ايطوال اكس. يعني لا لوا دو étoile et commutatif. Enfin, R est une groupe abélien. أو لا كوميتاتيف. نتمنى تفهموا الإخوان. نتلاقاو في فيديو جديد إن شاء الله.